جمادار اويس دنگو اي کالو خوسو اي جمادار ادا جعفر دنگو اي خير مون دنگو سجن ملا شکیر برڑو اي منور برڑی فرماش آئے استاد جمیل مجھو ٹھیکے دار آئے اسان جو وہ دوست اسان جو بھائی نکرام بٹھو آئے ہم گیا کافی سارا اسان جا دوست اسان جا کنی پیارا سبنی فرماش آئے نکرام بھی باو موجلی خوشو شاكرا
سبحان الله.